Salam alaikum, اليوم نعملوا un exercice mais session principale 2021 mais le bac économie, plus précisément l'exercice numéro 4. Atteignez la fonction f de x égale à x moins exponentielle x moins 2. Au cas où on désigne par C sa courbe représentative dans le plan muni d'un repère orthonormé ou IJ. Fait question petit a, je te la balaye, calculer la limite lorsque x tend vers moins l'infini de la fonction f de x. هنا ايش معناها؟ يعني انا باش نعمل la limite lorsque x tend vers moins l'infini de f de x. C'est la limite lorsque x tend vers moins l'infini de x moins exponentielle x moins 2. لهنا لازم نقفوا نخمم شويه. En fait, نجي نثبت مليح لهنا نلقى ان الفونكسيون تاعي مقسومه على زوج. C'est une somme en fait. برغم اللي c'est un نغزر لهنا فما moins mais c'est une somme. الكونتيتي البارتي الاولى سي x, البارتي الثانيه سي moins exponentielle x moins 2. باهي. البارتي الاولى هذه سهله، نعوض اكس بموان لانفيني باش نلقى موان لانفيني، فما حد شيء. بقات البارتي هذه لازم نغزر الداخلاني وين باش يمشي. اش معناها؟ يعني باش نجي نشوف انا لهنا شنو باش نشوف؟ باش نشوف الداخلاني وين يمشي، يعني لا ليميت لوسك اكس تون فيغ موان لانفيني دو اكس موان 2. هنا باش نعوض اكس بموان لانفيني باش نلقى موان لانفيني موان 2 باش تقعد موان لانفيني. وهذا اش يعطيني اون فيت؟ يعطيني انه ليميت لوسك اكس تون فيغ موان لانفيني دو exponentielle x moins 2, c'est l'équivalent à شكون؟ Limite lorsque grand x tend vers شكون لهنا؟ tend vers moins l'infini de exponentielle grand x. وهذا ce n'est qu'une limite usuelle اللي نحن نعرفوها égale c'est 0. Donc ولات البارتي هذه كل البارتي هذه tend vers 0 والبارتي هذه tend vers moins l'infini. moins l'infini moins 0 باش تعطيني شنو؟ باش تعطيني moins l'infini. Donc لهنا نجم نقول لي limite lorsque x tend vers moins l'infini de f de x égale moins l'infini car هي الكالكول اللي احنا عملناه مع بعضنا. باهي نمشي للكيسيون بوتي بي. كيسيون بوتي بي il a entamé la notion des asymptotes obliques en fait. باهي هنا قال لي vérifier que la droite delta d'équation y égale à x est une asymptote assez au voisinage de moins l'infini. هنا نعرفوا اللي هذه فيها تيوريم en fait لازمني شنو نعمل f de x الا ليكواسيون نتاع الاسيمبتوت الليميت نتاعهم كيما قال هو فين في الموان لانفيني. اش معناها؟ يعني باش نعمل ليميت lorsque x tend vers moins l'infini de f de x moins l'équation تاع دلتا نتاعي اللي هي moins x. ونجي نثبت مليح سي لا ليميت lorsque x tend vers moins l'infini. تو باش نعوض ال f de x باش نلقاها x moins exponentielle x moins 2 moins x. Bien sûr x moins x باش يعملوا باش ينحيو بعضهم. دونك لهنا on va effacer x moins x وباش تبقى لي شنو هي لا ليميت lorsque x tend vers moins l'infini تاع شكون؟ هنا ما ننساش اللي عندي moins donc c'est moins exponentielle x moins 2. Bon, exponentielle x moins 2 حسبناها قبيلي c'était 0 donc حتى بالموان هذا ما تاثرش باش تعطيني ايجال 0. وهنا ايش تولي تعطيني؟ تولي تعطيني كونه لا droite delta d'équation y égale x est une شنو est une asymptote oblique ACF au voisinage de moins l'infini. باهي ما ننساش اللي راهو يحكي لهنا كيما اللي قال لي y égale x c'est une asymptote oblique. في question C قال لي étudier la position relative de C par rapport à delta. En fait لهنا اش قصد؟ انه لاسيمبتوت اوبليك نتاع قبيليك باش نحاول نطلع البوزيسيون بينها وبين الكورب نتاعي. يعني اش معناها؟ يعني وقتاش الكورب نتاعي فوق لاسيمبتوت وقتاش الكورب نتاعي تحت لاسيمبتوت بيان سور سي لي بوزيسيون شونج. باهي تويكا ليتاب شنو باش نعمل؟ باش نعمل اف دو اكس موان اكس كيما كاتب انا تو قدامكم. اف دو اكس موان اكس ديما باش تطرح الفونكسيون الا ليكواسيون تاع الدروات نتاعك. سي سي بوزيتيف راهي الكورب دو اف فوق الدلتا، سي سي نيجاتيف راهو الكورب دو اف تحت الدلتا. وساعات نستحقوا ان نطلعوا لي بوين دانترسيكسيون. باهي ترجع نشوفوا لهنا كي نعملوا اف دو اكس موان اكس شنو نلقى؟ احنا حسبناه ديجا هذا قبيل سيتي موان اكسبونونسيال اكس موان 2. باهي اجا ثبت مليح لهنا. En fait انت تعرف l'exponentiel qui est strictement positif. L'exponentiel راهو par définition il est strictement positif. Donc سيني ديما في علاقه مع شكون؟ مع الحاجات اللي مضروبه فيه ولا الحاجات اللي معاها مجموعه ولا مطروحه معاها. En fait لهنا لاحظ انه l'exponentiel x moins 2 لصق فيه موان. Donc ça c'est strictement négatif. وهنا فهمنا حسب اللي حكيناه قبيليك انه CF ديما au-dessous de شكون؟ Elle est ديما au-dessous de delta pour tout x appartenant à R. Pour tout x appartenant à R. Donc لهنا تأكدنا انه الكورب دو f ديما تحت الدلتا. في question 2 قال لي montrer que pour tout x appartenant à R f de x est x facteur de 1 moins exponentielle x sur x fois exponentielle moins 2. En fait, le point de départ sera l'expression اللي واعطاها لي. نحطها كما هي، ما نكتبش اللي هي f de x. Je n'ai rien prouvé encore. Donc, أول étape ناخذها كما هي
ونحاول نرجع بها للاف دو اكس اللي انا عندي قبيليك. لهنا نلاحظ شنو اللي باش يصير، يعني اون فيت سي فاسيل. باش تاخذ اكس باش تنشرها على هذوما الزوز، باهي شنو باش يصير تو؟ باش تاخذ اكس وتضربه في الان باش تحصل على اكس. لهنا لو كان تعرف روحك تغلط ما تزربش، تاخذ اكس بيان سور ما ننساش الموا، تاخذ اكس وتضربها فيهم كيما هي، ما تبدل شيء هكا. شوف اكس في الباقي، هذيا ما بروميير ايتاب. ما دوزيام ايتاب انه انا نلاحظ انه شنو عندي اكس واكس لهنا يتعاودوا. هاو عندي ضرب، ما تنساش اللي ما تصير لما يكون فما ضرب. ديجا عندي ضرب، دونك تصير سامبليفيكاسيون تاعي. وش تولي كمرحله اولى باش تولي عندي اكس موا، وش باش يبقى لهنا؟ عندي باش يبقى اكسبونونسيال اكس فوا اكسبونونسيال موان 2. وما ننساش اللي انا عندي قاعده لهنا اللي هي تقول لك اكسبونونسيال ا فوا اكسبونونسيال بي هي اكسبونونسيال ا بلس بي. دونك سا سوزونتون انه لي اكسبونونسيال تولي واحده بركه ويتجمعوا اللي الفوق قوش عليهم بويسونس. كانت تفكروا دروس نتاع البويسونس قبل باهي. دونك لهنا باش تولي عندك اكس موا، وهنا باش تولي اكسبونونسيال واحده مع زوز، وهنا x moins 2 سي x moins exponentielle x moins 2. كي وصلت للمرحله هذه لاحظ لي سي ليكريتور نتاع شكون؟ سي ليكريتور دو اف دو اكس. دونك سا سي ايغال ا اف دو اكس. ونكونوا لهنا حلينا الكيستيون تاعنا. في الكيستيون بي قال لي كالكولي لا ليميت لوrsque x tend vers plus l'infini de f de x. باهي لو كان نحاول نثبت لهنا ونحاول نرجع للاكسبرسيون الاولى اللي هي شكون؟ هذه حرفيا x moins exponentielle x moins 2. نعوض الاكس بالبلوس لانفيني لهنا باش نلقى بلوس لانفيني، ونعوض الاكس لهنا بلوس لانفيني اكس موان 2 باش تولي تمشي بلوس لانفيني. سوف كو اكسبونونسيال بلوس لانفيني هي بلوس لانفيني، ونولي عندي لهنا بلوس لانفيني موان بلوس لانفيني كي اون فورم انديتيرميني. لهنا لاحظ لوتيليتي نتاع الكيستيون اللي قبل. الكيستيون اللي قبل اللي طلب فيها هي شكون؟ اني نبين الاف دو اكس هي شكون؟ اللي هي اكس فاكتور دو 1 موان اكسبونونسيال اكس سور اكس فوا اكسبونونسيال موان 2. شوف ليدي تاو، ليدي نتاعك انه هالكونتيتي هذيا اللي هي اكسبونونسيال اكس سور اكس، انت عندك لهنا اون ليميت يوزوال. الكور نتاعك يقول لك اللي ليميت لوrsque اكس تون فيغ بلوس لانفيني دو اكسبونونسيال اكس سور اكس في البلوس لانفيني يعطي بلوس لانفيني. ما ننساش اللي فما موان لهنا، دونك الكونتيتي هذي كل باش تولي موان لانفيني. ما تنساش لي اكسبونونسيال موان 2 سي اون كونتيتي بوزيتيف، يعني كي باش نضرب فيها ما باش تبدلي حتى شيء. دونك الكونتيتي هذيا موان لانفيني، موان لانفيني كل على بعضها باش تولي موان لانفيني. دونك احنا مقتنعين اني ولات الكونتيتي هذه كل موان لانفيني. والكونتيتي هذيا هي شكون؟ سي اكس ولا؟ دونك باش نعوضها ببلوس لانفيني باش تحصل على بلوس لانفيني. بلوس لانفيني فوا موان لانفيني سا نو دونغا اوتوماتيكمون موان لانفيني. علاش؟ خاطر لانفيني في لانفيني ايغال لانفيني، و بلوس بار موان سا دون موان، دونك سا دونغا tout combiné ça donnera moins l'infini. Ou tawika qui amène la limite lorsque x tend vers plus l'infini de f de x ou l'qina moins l'infini, la logique nous amène à nous نعملوا étude تاع les branches infinies. باهي على هيك هو طلب عليا limite lorsque x tend vers plus l'infini تاع شكون؟ تاع f de x sur x. يعني لهنا راهي البارتي هذيا قاعدين نعملوا اون étude des branches infinies. المعلومه اللي انا نحكي فيها تو مهمه. علاش؟ على خاطر ديما بعد السؤال هذايا باش يقول لي انتربريتي، يعني كل ما باش يقول لك ليميت في الانفيني تاع اف دو اكس سور اكس وباش تلقى ريزولتا، راهو بعدها بالضبط فما ريزولتا محدد نتاع انتربريتاسيون جرافيك. اش معناها؟ تو خلينا نبداو نحسبوا ساعه من الاول. اول ايتاب مازلنا نخمو بنفس الاكسبرسيون الثانيه اللي هي 2a. Donc c'est la limite lorsque x tend vers plus l'infini. X facteur de 1 moins exponentielle x sur x fois exponentielle moins 2. Le tout sur شكون؟ sur x اللي احنا موجوده ديجا في الكيستيون تاعنا اللي هي لهنا x هكا. باهي لهنا نلاحظ ان انا عندي ضرب الفوق، باش تقول حتى ضرب اللوطه. دونك عندي الحق في une simplification par x وباش تولي عندي limite lorsque x tend vers plus l'infini de 1 moins exponentielle x sur x fois exponentielle moins 2. وبحكم اللي انا نعرف اللي ليميت lorsque x tend vers plus l'infini de exponentielle x sur x égale plus l'infini، دونك الكونتيتي هذيا خاطرها بالموان باش تولي موان لانفيني باش نضربوها في الاكسبونسيال موان 2 كيف باش تقعد موان لانفيني. 1 موان لانفيني ça nous laissera avec موان لانفيني. باهي لهنا وصلنا لقينا ليميت lorsque x tend vers plus l'infini de f de x sur x égale moins l'infini. لهنا عندنا في الكور 3 ريزولتا بوسيبل. الريزولتا الاولى اللي هي 0 تولي عندي اون برانش بارابوليك دو ديريكسيون او اي.
ريزولتا الثانية أعداد وغادي نمشي نكمل باش نمشيو في ثنية لا سامتوت اوبليك ولا البرونش اسامتوتيك. والريزولتا الثالثة اللي هي لانفيني. يسوفي احنا لقينا لانفيني دونك عندنا اون برونش بارابوليك دو ديريكسيون او جي. دونك في السيتواسيون هذيا سي اف ادمي او فوازيناج دو بلوس لانفيني ادمي او فوازيناج de plus l'infini une branche parabolique de direction OJ. C'est une branche parabolique de direction OJ. Ben, لهنا وصلنا عرفنا السيتواسيون في السيتواسيون هذه وصلنا عرفنا شنية comment se comporte en fait الcourbe نتاعنا في الvoisinage de plus l'infini. Troisième question, petit a, on veut dresser le tableau de variation de f. En fait, لهنا باش نجم نعمل tableau de variation لازمني je calcule la dérivée de f. وما نجم نقول ما نجم نحسب la dérivée de f إلا ما نشوف f est-ce qu'elle est dérivable ولا لا. به لهنا en fait الفونكسيون تاعي elle est constituée de deux parties. La partie الأولى c'est une fonction qui est affine ولا qui est linéaire, c'est x on lui associe x, qui est dérivable sur R, ou la partie الثانية exponentielle x-2. x-2 est dérivable sur R, donc exponentielle x-2 est dérivable sur R. Avec كيفاش باش نعملوا الريداكسيون تاعنا. En fait من الأول x on lui associe x-2 est une fonction لهنا تختار يا اما تقول est une fonction affine والا تقول une fonction polynôme. وانا لهنا je vais choisir le fait qu'elle est polynôme parce que c'est le cas général en fait est une fonction est une fonction polynôme qui est dérivable sur toute R. وهنا il suffit que قلت x-2 est dérivable sur toute R, donc automatiquement x on lui associe exponentielle x-2 qui est dérivable sur toute R. Dans la partie l'autre, x on lui associe x est une fonction qui est un polynôme, il y a un linéaire. Juste donc on va dire que c'est une fonction linéaire. Est une fonction linéaire qui est dérivable sur R. وهكذا نجم نحكي على x on lui associe x moins exponentielle x-2 en fait qui est dérivable comme somme, donc juste نجم نقول est dérivable sur R. Donc avec les conclusions elle est dérivable sur R. Ben on a établi le fait que la fonction تاعي elle est dérivable sur R. Donc نجم نمشي توا نعمل الكالكول de la dérivée نتاعي. نقولوا توا et pour tout x et pour tout x appartenant à R ونمشيو نحسبوا f' de x. Ben f' de x égale شكون تاو c'est la dérivée de x moins exponentielle x moins 2, le tout prime. Donc, l'aîné, c'est la dérivée de x moins la dérivée de exponentielle x moins 2. Ben, dérivée de x, c'est usuel. La fois, elle est égale à 1. Ou maintenant, c'est une chose autre. Dérivée de exponentielle u de x. C'est la dérivée de u fois exponentielle u. Je m'en ai. Yani, l'aîné, je te moins, elle est à la ce sera la dérivée de x moins 2 fois exponentielle x-2. Donc, c'est le seul changement qui va en fait. Donc, c'est 1 moins. Ou dérivé de x-2, c'est 1. Et avec le dérivé de 1. 1 fois exponentielle x-2, ce sera exponentielle x-2. Quand on va essayer de trouver où le f' s'annule, donc on va prendre f' de x égale 0. Je vais c'est 1 moins exponentielle x-2 égale 0. En fait, باش نهز le moins exponentielle x-2 للشيره الاخرى باش تولي عندي 1 égale exponentielle x-2. donc juste باش نرتبها شويه باش نبدا بالاكسبونسيال x-2 égale 1 ونعرفوا اللي ما ينحي الاكسبونونسيال كان اللوج. donc on va appliquer ln على اليمين و ln على اليسار باش يكون عندي ln de exponentielle x-2 égale ln de 1. لهنا نعرفوا اللي ln والاكسبونسيال ينحيوا بعضهم donc on va obtenir x-2 sauf que ln de 1 نعرفوا elle est égale à 0 et ça nous donnera x égale نهز le moins 2 للشيره الاخرى باش تولي égale 2. وبعد ما لقينا انه الاف بريم دو x égale 1 moins exponentielle x moins 2 وشفنا وقتاش الاف بريم
2x s'annule ولقيناها x وقتها elle est égale à 2 باش نخدموا على deux étapes. l'étape الاولى ناخذوا x اصغر من 2 والايتاب الثانيه x اكبر من 2. باهي دونك شنو باش تعمل انت؟ باش تخرج من x اصغر من 2 وتحاول تخلط لهذيا تشوفها وين الكومباريزون تاعها وين توصل. باش نبداو تو بالاكس اصغر من 2 جيب ال2 من هنا باش تولي عندك سيت ايكيفالون تاع x moins 2 qui est strictement négatif, donc x moins 2 strictement négatif. On va appliquer l'exponentielle من اليمين ومن اليسار. exponentielle x moins 2 باش تولي اصغر من l'exponentielle 0. sauf que exponentielle 0 ce n'est que شكون هو en fait ce n'est que 1. تويك باش تضرب في الموان 1 مش شرطين. دونك موان exponentielle x moins 2 هنا باش تتلفت لينيغاليتي للشيره الاخرى خاطر ضربت في عدد نيجاتيف. جوست نهز الموان 1 للشيره هذيا باش تولي 1 موان exponentielle x moins 2 qui sera strictement positif. دونك عرفت لهنا شنو هي؟ عرفت اللي وقت اللي الاكس اصغر من 2 عرفت اللي الاف بريم دو اكس ستريكتومون بوزيتيف. نمشيو للبارتي الاخرى x اكبر من 2 c'est équivalent à x moins 2 qui est strictement positif. Donc ça sous-entend que exponentielle x moins 2 أكبر من l'exponentielle 0. On a appliqué l'exponentielle. ما معناه انه exponentielle x moins 2 أكبر من 1. نضربوا في الموان مش شرطين تولي موان exponentielle x moins 2 أصغر من الموان 1 خاطر ضربنا في عدد نيجاتيف دونك l'inégalité change. بعد نجيب الموان 1 للشيره هذه j'obtiens 1 moins exponentielle x moins 2 qui sera négatif ويعطيني انه f prime de x strictement négatif. لهنا عرفت انا تو عرفت surtout terre نجمت نطلع لو سينيو دو اف بريم. على هيك نجم توا نصور مون تابلو دو فارياسيون. باهي ليتاب الاولى باش نصور التابلو نتاعي بالسياسه. دونك اول حاجه جو في بروندر لهنا اكس لهنا موان لانفيني لهنا بلوس لانفيني. في اللينيه الاولى اون فا بروندر اف بريم دو اكس. في السطر الثاني اون فا ميتر اف دو اكس. لهنا باش نحطوا الدو وين الاف نتاعي الاف بريم نتاعي سانول. نعرف لي الاف بريم سانول لهنا. عرفنا لي لهنا سيتي بوزيتيف لهنا سيتي نيجاتيف. دونك لهنا اوتوماتيكمون الي كرواسونت لهنا الي ديكرواسونت. نعرفوا لي ليميت نتاعنا في الموان لانفيني سيتي موان لانفيني ونعرف لي ليميت نتاعي في البلوس لانفيني سيتي كيف موان لانفيني. بون اوغالمون اون فا اسيي نحسبوا الاف دو 2. f de 2 لهنا c'est 2 fois moins exponentielle de moins 2. exponentielle 0 c'est 1. de moins 1 ça nous donnera 1 لهنا. ونلاحظ اللي طلعت من الكونتيتي نيجاتيف طلعت الكونتيتي بوزيتيف ومن الكونتيتي بوزيتيف هبطت الكونتيتي نيجاتيف. دونك ما نستغربوش اون كاو طلب عليا اون كيستيون فيها البيجيكسيون والتي في. نجي نثبت في كيستيون 3 بي نلقى اللي توقعاتنا كانت في محلها. علاش؟ على خاطر غزر اش قال لنا؟ قال لنا مونتري كو ليف دو اكس ايكال 0 ادميت دون ار اكزاكتومون دو سوليوشن الفا اي بيتا. على هيك باش نعاودوا نغزروا للتابلو دو فارياسيون اللي احنا عملناه. شنو لقينا قبيليك؟ لقينا اللي هي تطلع من بارتي نيجاتيف بارتي بوزيتيف. دونك لوجيكمون elle va passer par 0 لهنا باش تعدى على 0. دونك نجمو نقولوا اللي لهنا لونتيسيدون تاع 0 هذايا نجمو ناخذوه لهنا. نحكيو على مثلا لونتيسيدون تاعو الفا لهنا. نزيدو نغزروا لهنا نلقاو اللي هبطت من كونتيتي كي بوزيتيف اللي هي 1 هبطت للليميت نتاعنا اللي هي موان لانفيني. دونك من 1 باش تتعدى من البوزيتيف للنيجاتيف. دونك obligatoirement بحكم اللي الفونكسيون تاعنا اللي كونتينيو obligatoirement elle va passer par un 0. دونك لهنا الزيرو هذايا باش نلقى لونتيسيدون تاعو نسميوه بيتا. بون باش نكونوا في الكلير باش نزيدو نثبتوا نغزروا لقدام نلقاو اللي طالب لهنا الالفا 0.16 والبيتا 3.15. دونك 0.16 قبل 2 3.15 بعد 2. دونك لهنا تخمامنا قاعد يمشي في محله. دونك اون فيرا تويكا باش نبداو بشوي بشوي نحكيو باش نشوفوا كيفاش نكتبوا اون فيت السيتوياسيون الاولى. باهي خلينا نمشيو بشوي بشوي. انا اش عندي لهنا؟ عندي اف باش نبداو راهو بالبيجيكسيون. بيان سور ما عنديش بيجيكسيون على الدومين الكل سوف كو شوف من الموان لانفيني لل2 الفونكسيون تاعي اللي كونتينيو اللي ستريكتومون كرواسونت. دونك نحكي على بيجيكسيون. دونك لهنا اف كونتينيو ستريكتومون شناهي؟ ستريكتومون كرواسونت سور موان لانفيني 2. هذا اللي احنا نلاحظوا فيه من قبيلي. دونك elle réalise une bijection. donc elle réalise une bijection de شكون تا؟ de الدومين اللي احنا فيه moins l'infini 2 vers f de moins l'infini 2.
نسيس روحي لهنا ما نزربش. l'image نتاع moins l'infini 2 c'est moins l'infini 1 qui est moins l'infini 1. هنا اش نلاحظ؟ نلاحظ انه 0 موجود لهنا، باش نقول له comme 0 appartenant le moins l'infini 1 0 موجود لغاديك. donc l'équation f de x égale 0 admet une unique solution, admet une unique solution alpha، نسميوها alpha بحكم اللي quand même غاشينا شويه شفنا الاكزرسيس القدام قالنا الفا هذيك اللي موجوده لغاديك الفا appartenant لشكون؟ appartenant شوف الالفا وين مش يكون بين الموا لانفيني والدو appartenant الموا لانفيني 2. دونك لهنا نكونوا كملنا البارتي الاولى باش نعاودوا اون اوتر بارتي اللي هي حرفيا ايدونتيك للبارتي هذيا. عاودنا هزينا تابلو باش نجموا نثبتوا في البارتي الثانيه اللي نجموا نخدموا فيها. نعاودوا نشوفوا مع بعضنا لهنا sur 2 plus l'infini. شوف لي الفونكسيون تاعي elle est continue elle est strictement décroissante. donc on parle encore de bijection. باش نبداو بشوي بشوي. f continue strictement شناهي strictement décroissante sur 2 plus l'infini. donc f réalise une bijection de 2 plus l'infini vers l'image de 2 plus l'infini, vers f de 2 plus l'infini. بربي لهنا نسيسوا رواحنا ساعات يجيوني كلام ذا يجي يقول لي 1 moins l'infini. رد بالك راهو لهنا الفونكسيون تاعي elle est décroissante لي بورن في الاصل تتقلب. دونك نغزروا من الصغير للكبير. شكون البورن الصغيره؟ هي moins l'infini هاي. شكون البورن الكبيره؟ هي 1. انكور لهنا نلاحظ انه الزيرو موجود بين الموا لانفيني والان خاطر ما تنجمش تطلع من الموا لانفيني للان من غير ما تعدى على الزيرو. كوم زيرو appartient moins l'infini 1. donc l'équation f de x égale 0 admet une unique solution في الدومين اللي احنا نحكيو عليه اللي هي شكون؟ بيتا موجوده في 2 بلس لانفيني. هكا يبقى انه جوست نلموا لي دو بارتي. دونك باش نقولوا ليكواسيون f de x égale 0 admet exactement قداش قلنا احنا من سوليوشن؟ قلنا exactement دو سوليوشن alpha et bêta وسميهم alpha et bêta dans R. في الكيسيون سي قال لي construire delta et c dans un repère O I J. on prendra alpha égale à 0,16 et bêta égale à 3,15. ben اول étape delta نعرفوها اللي هي y égale à x. y égale à x elle passe par 0,0 et elle passe par 1,1. donc نجمو نصوروها بالطريقه هذيا. bon c'est un peu c'est pas très précis لهنا في l'application. donc je vais prendre بالطريقه هذيا ومن بعد je vais prendre بالطريقه هذه et je vais noter ça c'est delta. باهي خلينا نكتبها ساعه بالاحمر لهنا c'est delta d'équation y égale x. هنا c'est notre asymptote au voisinage de moins l'infini. باهي هذيا première chose. deuxième chose نعاودوا نرجعوا للتابلو de variation نتاعنا نشوف اللي انا عندي في البوint 2,1 de coordonnées 2,1 une tangente horizontale. donc je vais chercher le point d'abscisse 2 لهنا d'ordonnée 1 عندي une tangente horizontale بالطريقه هذيا. donc c'est notre point هذايا. في البوان هذايا عندنا احنا une tangente horizontale. on va essayer encore de trouver alpha ou bêta اللي احنا قلناهم تقريب 0,16 تقريب quelque part ici هكا. والاخرى c'est 3,15. donc 1 2 3 لهنا quelque part لهنا c'est كيف هذايا c'est alpha et ça c'est bêta. باهي لو كان نحاول زادا نعمل ما نعرفش انا باغ اكزومبل f de 0 voir un peu f de 0. f de 0 c'est égal شكون؟ c'est moins exponentielle moins 2. donc c'est moins 1 sur 2. donc c'est presque لهنا مش بعيد برشا. on essaie maintenant de tracer notre courbe. اول étape لهنا il faut prendre حاجه بالطريقه هذه اللي assez parabolique يعني كيما نقولوا ما تهبطش هكا. ومن بعد باش نمشيها هكا ما ننساش اللي عندي اون اسامبتوت اوبليك لهنا وفوزيناج دو موا لانفيني. ومن بعد لهنا عندي كيف لهنا جو في بروندر باش تتعدى من الالفا
ومن بعد ما ننساش لي انا عندي اون برانش بارابوليك ديريكسيون او جي دونك باش نهبطها جوست هبوط هكايا بون ترعش شويه لهنا مي بون نورمالمون سي l'allure de notre courbe. في الquatrième question قال لي une entreprise produit chaque jour X centaines de composants électroniques avec X appartenant 0 à 4 لهنا اش قال لك زاد قال لك يعني لهنا حرفيا اذا X appartient à 0 4 donc ça sous-entend يصنعوا بين une composante حتىش لل 400 composantes بحكم اللي chaque unité représente une centaine de composantes يعني لهنا كي نقول x égale 4 ça sous-entend X, le nombre de composantes produites c'est 400 qui نقول x égale 3 le nombre de composantes produites c'est 300 ben je قالك تو قالك le bénéfice algébrique اللي هو gain ou perte علاش نقولوا algébrique خاطر ينجم يكون bénéfice négatif en cas de perte ben قال لك le bénéfice algébrique en milliers de dinars est égal à f de x اش معناها en milliers de dinars يقصد انه كل unité باش نراها في اليغريك اللي هي باش تعطيني ليماج نتاع x bien sûr ça va représenter 1000 dinars يعني كان ناخذ y égale 1 كيما باش نحاول مثلا لهنا نقولوا y égale 1 par exemple c'est 1000 dinars y égale 2 c'est 2000 dinars et ainsi de suite mais قال لك quel est le nombre de composantes produites par jour pour que le gain soit maximal calculer ce gain ben ما تنساش اللي هو le bénéfice algébrique c'est égal à f de x donc normalement le maximum du bénéfice هو بيدو le maximum de f de x هكا ليه ben يعني لهنا le gain maximal en fait c'est la valeur maximale de f de x هو est la valeur maximale de f de x ben maximale de f de x. Or, f admet un maximum en 2 هكا ليه خاطر وقت اللي x égale 2 الماكسيموم تاعنا هو هذا. Or, f admet شنو هي؟ admet un maximum en 2 qui est égal à قداش الماكسيموم توا هنا الماكسيموم هذا c'est égal à 1 égal à شكون؟ égal à 1. Donc notre maximum pour f il est atteint en 2 et il est égal à 1. Donc je معناها donc لهنا باش نقول انا باش نقول le nombre de composantes maximales هو شنو هو 2% خاطر احنا نعرفوا اللي كل x c'est 100 donc le nombre de composantes produites donc le nombre de composantes produites par jour pour que le gain soit maximal est égal à قداش احنا قلنا est égal à 200 est égal à 200 علاش خاطر x égale 2 où chaque x représente 100 composantes باهي قلنا l'y اللي هو شنو l'y اللي هو الماكسيموم ce bénéfice ce gain maximal il est égal à قداش il est égal à 1 comme le maximum est 1 le maximum est 1 donc le gain est قداش maximal est de 1000 dinars 1000 dinars ما تنساش اللي خاطر الماكسيموم c'est égal à 1 donc 1 fois 1000 c'est 1000 dinars. قال لك توا pour quelle quantité de composantes produites par jour l'entreprise réalise-t-elle un gain. En fait كان نجي نثبت مليح لهنا يحكي على البارتي وين ال f de x elle est positive elle est même strict positive خاطر لو كان جات بوزيتيف بركه يعني نجم نقولوا ايجال 0 elle ne produit même pas de gain donc لهنا قاعد يحكي على وقت اللي الاكس ما بين شكون ما بين الالفا والبيتا يعني انا لهنا كي باش نقول f de x est positive même حتى باش نقولها strictement راهو يعني f de x strictement positive si et seulement si شكون si et seulement si x appartenant à alpha bêta ça sous-entend شنو يعني alpha bêta يعني x appartenant à قداش حرفيا c'est 0,16 à 3,15
Donc لهنا اش معناها يعني لهنا حرفيا لازم يكون شنو le nombre de composantes sera compris entre شكون كل واحده فيهم باش تضربها في المية علاش على خاطر نعاود نقول اللي x ça représente يعني chaque unité représente 100 composants donc le nombre de composants le nombre خلينا نسهلوا هكا شويه doit être compris entre شكون تاويكا قلنا l'alpha اللي هي 0.16 fois 100 donc 16 والاخرى قداش 3,15 fois 100 تولي 315 لهنا pour bien sûr pour que l'entreprise réalise un gain ولهنا يكون في l'exercice نتاعنا ان شاء الله نكونوا عاوناكم ونتقابلوا ان شاء الله في فيديوهات جدد